श्रीनगर के बागवान पोरा लाल बाजार में सड़क की दयनीय स्थिति। उक्त सड़क की मरम्मत के लिए आरएनबी द्वारा दशकों से कोई कार्य नहीं किया गया है। रेजिडेंट ने डीसी श्रीनगर से इस मुद्दे पर हस्तक्षेप करने और इसे जल्द से जल्द हल करने की अपील की। وسائی موہر مک دہ ان حال ونکس وچ یہ گئی سن گورمنٹ یت وت آز برابر پانچ شی ویری وت یت لگا لگاتار یہ اس یپ یہ سکوٹر وول پکان وچ ثوٹ ووٹ سورے پہ اس یت ون یپ آئی اے دورس تیت ناصر صب آ سہن کان دان یپ دن مہربانی تو مہربانی کرت أمس پریو یہ کیا یہ کتم پوس ووس تھا اگر یہ روڈ یمن تحت یمن کم کر یہ سبیل گاہ برو کن وچ یہ سبیل گاہ ون محرم عام ان ول یت کس حال ونکس یہ زبردست حالات یہ یت یہ مختلف جائن مول سٹاپ پہ برابر یوت تین برابر مول سٹاپ پہ یوتان مجلس شروع گا بنا پکن دھوپ روت پہ آب صرف بھروسے یوت کران ٹھیک تپ تران یپ خراب تپ کہین رات اوتر تروک ہوتی امدہ قل نش روز یہ تیل سہ ضرورت تتہ تصہ سٹ سو زجک تک تروک پتہ پہ بیے مگر یپ ضرورت یپ ترو نس وچ کیا حال یہ زبردست مشکلات یپ وچ زن سمندر مز پک حالات یپ وچ آو مولوی صب یپ امس ون بڑ ہراس کر یپ پکنس السلام علیکم جناب یہ دار العلوم بلال اتھی یپ پیوان یپ گھن ہو یہ بڑ مشکلات یپ گھن پہ روڈ یت مول سٹاپ تان یہ وی مہربانی تو مہربانی کرت یت کرتو کیسا محرم عیام چین ول یت کرتو کی یت یہ روڈ گا کلیر پہن یمن دہن مز مہربانی کرت شکریہ جناب خبروں میں اب تک لیے بس اتنا ہی ملتے ہیں پھر ایسے ہی بڑی خبر کے ساتھ تب تک لیے نمسکار اور دیکھتے رہیے ABD نیوز 24x7